السلام عليڪم دوستو آئون آهيان اوهان جو پنهنجو اداڪار قاضي عبدالستار اوهان ڏسي رهيا آهيو منهنجو YouTube channel Sattar Qazi vlog. جي ها دوستو مان پنهنجي YouTube channel Sattar Qazi vlog ۾ آيل تمام دوستن کي ڀليڪار چوان ٿو. ڀلي ڪرايا جي ڪرايا سدائين خوش هجو آباد هجو. جي ها دوستو هينئر ڳالهه ڪيون پيا رياست جي ها سوڀ سر رياست جيڪا ڪي ٽي اين تي هلڻ واري آهي جنهن ۾ هڪڙي دبنگ انٽري ٿي آهي اسان جا محترم جناب بهترين اداڪار ڪشمور جا سپر اسٽار جي ها نالي وارا اداڪار لالا سڌير جي ۾ شموليت ٿي وئي آهي ۽ هن ۾ اميد علي ڪلور سان ٽڪر اٿس. هاڻي ڏسڻو اهو آهي ته هي سوپ سيريل ڪيئن ڏسڻ ۾ ايندي ۽ اوهان ڏسڻ وارا جيڪي آهن ان جو اوهان کي به ڪافي ٽائيم کان وٺي انتظار آهي ۽ انتظار جي گهڙيون ختم ٿيڻ واريون آهن جنهن جو 10 ايپيسوڊ رڪارڊ ٿي چڪا آهن جنهن جا ڪيمرا مين آهن فرزند ميراڻي جي ها تمام بهترين ان جا ڪيمرا مين آهن ۽ هن ڊرامي کي بلڪل بارڪي سان رڪارڊ ڪيو ويو آهي ۽ ميرپور ماٿيلو جانپور گهوٽڪي خيرپور روهڙي هن جي آس پاس هن ڊرامي جي رڪارڊنگ جاري آهي. عنقريب جلد از جلد جيڪو آهي هي ڊرامو آن ايئر ڪيو ويندو جنهن ۾ مان اوهان دوستن کي ٻڌائيندو هلان ته جيڪو هي اداڪار آيو آهي هي تمام بهترين هڪڙو اداڪار آهي لالا سڌير شيخ جي ها جهڙي حساب جو نالو اٿس تهڙي حساب جو هي ايڪٽر به آهي ۽ هي ڊرامو ڏسڻ وٽان آهي ته دوستو انتظار جون گهڙيون ختم ٿيڻ واريون آهن عنقريب هي ڊرامو آن ايئر ٿيندو ته دوستو منهنجو هي ويڊيو اوهان دوستن کي ڪيئن لڳو آهي لائڪ ڪمينٽ ضرور ڪندا وري ملون ٿا ٻي ويڊيو جي لاء تيسين تائين اجازت الله حافظ.